سُݨ، میری ڳالھ سُݨ، آ۔ میں بالکل اے آکھاں۔ آ تاں سہی، میری ڳالھ سُݨ، بس میں سر جی، کوئی ڳالھ ہی کوئی، میں تیرے نال ساری ڳالھ کرساں۔ میرے نال کوئی ڳالھ نہیں سی، تیکوں میں منع کریندا رہ ڳیا۔ یار، توں آ تاں سہی۔ اوئے ویڈیو بݨا، تیکوں میں منع کریندا رہ ڳیا جو بھائی اے سر، یہ غلامی والے پہ جلوس ہے، چھٹا بلوچاں سے جو آ رہا تھا، جس میں آگے جو ہے نا کچھ فریقین نے جلوس کو روکا ہے۔ سر جی، سر جی۔ کیڑھے نعرے مارے؟ خاموشی ہے۔ کیڑھے نعرے؟ اے خاموشی ہے، اے خاموشی ہے۔ نعرہ مارا نے کوئی؟ کوئی نعرہ مارا نے؟ کوئی نعرہ مارا نے؟ کوئی نعرہ مارا نے؟ ساکوں ݙیکھ، پریشان پانے پئے، ساکوں ݙیکھ تساں کم کیتا ہے۔ یہ جلوس کھڑا ہے۔ تھائیں مکسس، میرے مکسس کیوں ٹپائی؟ کیوں ٹپائی؟ میں اتھوں نہ اٹھی سے، صحیح بات ہے۔ یار، توں آ تاں سہی۔ تیں جلوس کیوں ٹپایا؟ میری ڳالھ تاں سُݨ، میری ڳالھ سُݨ۔ تیکوں میں ڈی ایس پی دے سامݨے آکھیا۔ میری ہک منٹ ڳالھ سُݨ تاں۔ اچھا، انہاں دے میں تے ٹولیاں ہیں۔ بے شک بند کر رہے ہیں، میری ڳالھ۔ اتھوں نہ اٹھساں۔ توں میری ڳالھ سُݨ۔ اتھائیں جلوس باہسی۔ ایویں تھیسی۔ اتھائیں سارے آ ونڄے۔ بالکل خراب تھی ونڄے۔ میں خراب کرݨا چاہندا۔ بالکل میکوں پھانسی لا ݙیو۔ میکوں پھانسی لا ݙیو۔ اتھے ٻہہ، ڳالھ سُݨ، ٻہہ۔ اتھائیں منجا، اتھائیں ٻہہ کے رہسیں۔ اے اٹھی ڳیا، میرا کم خراب ہے، کیوں چلے؟ اچھا، انہاں کوں ہٹا کے میں ڳالھ کر پیندا۔ میں ڳالھ کر، اتھائیں ٻہہ۔ جذباتی ڳالھ کرو۔ امان صاحب، لوک۔ اتھاں ڳالھ کر، اتھاں کر۔ نہیں، منجا جی، اے چارپائی نہیں جائے گی۔ چارپائی نہیں جائے گی، ادھر ہی یار۔ کیوں زیادتی کیتی ہے ہمارے نال؟ ساکوں دیکھ کے ذلیل کیتا۔ میری ڳالھ سُݨ، ڳالھ سُݨ، ڳالھ سُݨ۔ میری ڳالھ سُݨ توں۔ اٹھیا، اٹھیا، میں واسطے پوری سختی کر۔